مهرجان عنابة للفيلم المتوسطي مرفوقا. مبروك، ألف مبروك. فتيحة سلطان. And Mr. Hassan Kishash, the artistic director. واضح انه عودة عنابة عودة قوية جدا. مبروك للحكومة الجزائرية، وزارة الثقافة، كل القائمين على هذا المهرجان. فرحة كبيرة اننا نعاودوا نولوا نشوفوا المهرجان تاع السينما يعاود يرجع بعد غياب اكثر من 4 سنوات. C'est un rendez-vous très important. Les festivals c'est très important pour tous les cinéastes. C'est là où on se rencontre, c'est là où on voit ce qu'on fait et c'est là où on récompense les énergies et les efforts تاع tous les cinéastes. Donc ça fait vraiment plaisir، راني فرحان بزاف راني في عنابة. مهرجان مهم، ان شاء الله يا ربي الجزائر تولي مكانتها الطبيعيه، لانها كانت من بين ما ننسوش باللي الجزائر هي البلد الوحيد اللي عندها اوسكار عربي وعندها بالم دور. دونك l'Algérie il faut qu'elle revienne à sa place naturelle.